سورة الكوثر مكية. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. أعطينا یہاں پہ پڑھنا ہے أعطينا. أعطينا عطينا نہیں پڑھنا ہے، اس کو أعطينا پڑھنا ہے. بہت سارے آدمی لوگ پڑھتا ہے عطينا، إنا عطينا نہیں، إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر. فصل لربك وانحر پڑھنا ہے. کوئی پڑھتا ہے فصل لربك وانحر پڑھنا ہے اس کو. کوئی کیا پڑھتا ہے فصل، اس کو ایسا نہیں پڑھنا ہے. فصل لربك وانحر. ان شانئك هو الابتر. ان شانئك هو الابتر پڑھنا ہے.